الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له، لا شريك له ولا ولد له ولا جلد له ولا بلد له، لا شريك له ولا ند له ولا ضد له ولا كفو له، لا شريك له ولا مثيل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا ونبينا وشفيعنا وحبيبنا وطبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله تبارك وتعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله، لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. وقال الله تبارك وتعالى في كلامه الكريم: وإنك لعلى خلق عظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أنا سيد ولد آدم وأنا أول من ينشق عنه القبر، وأول شافع وأول مشفع، صدق الله المولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ز حادثات زمانہ نجات گر طلبی، ز حادثات زمانہ نجات گر طلبی، درود گو بہ لقائے محمد عربی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. سلام على خير الأنام وسيدي. سلام على خير الأنام وسيدي، حبيب إله العالمين محمد، بشير نذير هاشمي مكرم، عطوف رؤوف من يسمى بأحمد. درود شریف بوانے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. نوشتہ بر در جنت بہ خط سبز جلی، نوشتہ بر در جنت بہ خط سبز جلی، شفیع روز قیامت محمد عربی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم۔ دوشی وادی سیل ءَ مسجد جامعہ دربارہ اخلاق رسول اللہ اردو زبان ءَ کمکے من گپ کتا۔ شپی لوٹاں ہما موضوع ءَ شمئے خدمت ءَ بہ زبان بلوچی ہبر بکناں۔ دعا بکنے کہ اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق حسنہ ءَ را مئے زندگی ءِ توکا اللہ تعالی مارا عنایت بکنت۔ بگوشے آمین۔ عادات رسول اللہ، اخلاق رسول اللہ، حلم رسول اللہ، علم رسول اللہ، بردباری تحمل رسول اللہ، خلق حسنہ رسول اللہ، اقوال و افعال و نشست برخاست رسول اللہ، آرام و بیداری رسول اللہ۔ اے امت، اگر من تو اشانی سرا غور بکنیں، فکر بکنیں و ہما سنتانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی توکا عملاً پیدا کنگ ءِ کوشش بکنیں، گڑا یاد بکن آ وقتی منی گوں تئی ہر ہر منٹ، ہر ہر سیکنڈ اللہ ءِ نزدیکا عبادت ءِ توکا شمار بی۔ قرآن مجید، قرآن مجید ہم معجزہ رسول اللہ انت و ہم اخلاق رسول اللہ انت۔ قرآن۔ سیدہ عائشہ لائقہ، شریفہ، عفیفہ، پاک دامن، مفسرہ، محدثہ، مفتیہ، مطہرہ، ام المؤمنین، بنت ابو بکر صدیق، زوجت رسول اللہ، مادر مؤمنین۔ یک فرزندے ءَ جست کن، اماں عائشہ، او منی مات بی بی عائشہ، تو بگو رسول اللہ ءِ اخلاق چی بیتا؟ اما گوشی، ابا شما قرآن نہ ونتا؟ ہر کسی قرآن ونتا، رسول اخلاق ہم قرآن توکا موجود ہے۔ رسول اللہ اخلاق سجیں قرآن مجید زریں ورقانی توکا محفوظ۔ قرآن توکا اللہ سبحانہ و تعالی پہ وتی پاکیں حبیب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ گو آواز بلندا ہم جواب ببے، وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ اے منی محبوب، اے منی محبوب، 124,000 کم و گیشتر نبی یکے اخلاق توکا تئی مقابلہ کت نکاں۔ تئی اخلاق سک مزن انت۔ اے دگہ نبیانی مریدانی اخلاق تئی مریدانی اخلاق مقابلہ کت نکاں۔ تمامی نبیانی مریدانا جم بکنئے، ولیکن ابوبکر صدیق اخلاق کسی کرا نیست۔ قارون وقتی کہ حضرت موسی مقابلہ پاد اتک، حضرت موسی بد دعا کت قارون ءَ۔ گوشت، اے زمین ایر بر۔ زمین ایر برگ ءَ لگ قارون ءَ۔ قارون گو، او منی ناکو چک موسی، او منی ناکو زتک موسی، رحم کن، من غلط کتا، من نزانتا، انی من سمجھتا، توبہ کناں۔ زمین ءَ بگو من ءَ در کن۔ گوشت، انا، زمین برے توکا۔ لیکن مئے محبوب عربی، امام الانبیاء، تاجدار مدینہ، آمنہ لال، عبداللہ منزل چشم چراغ، عبدالمطلب در یتیم، ساقی کوثر، امام الاولین والآخرین، رحمت للعالمین، سرور کونین، محبوب رب المشرقین والمغربین، صاحب قاب قوسین، احمد مجتبی، جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، آئی دنتان رباعی شہید کنگ باں۔ خود ادا رخسار توکا مان بیتیں، سر مبارک درتہ ٹپی ایں، دست مبارک زخمی ایں، بدن مبارک لہو لہان ایں، ناکو ءِ گوش جدا برتا، ناکو ءِ چم جدا کشتگاں، ناکو ءِ جگر جدا در کتا، ناکو ءِ لنککانا جدا گڑ گڑ کتگاں۔ اللہ جبریل ءَ رہ داتا، اے محبوب نبی، بگوش تو ہرچی لوٹے، اگر تو گوشے من مکہ ءِ کوہانا گوشاں، بلے اے تمامی مشرکانا نیست و نابود کناں، من دریا ءَ حکم کناں، اشانا زیر زمین ببا، من زمین ءَ حکم کناں، اشانا ایر ببا، من آسمان ءَ گرند راہ دیاں، سنگ راہ دیاں۔ نبی، فقط زبان ءِ سرینگ تئی کاریں، دستور دیگ تئی کاریں، تئی دستور ءَ را عملی کنگ منی رب ءِ کاریں۔ نبی حرکت کن بگوش، نبی گریوگ ءَ لگی، فرمانی، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ مولا، من نیاتکگاں کہ اہل مکہ غرق بہ بی۔ ما اتکگاں کہ اشاں بسدراں، انسان بباں۔ ما اتکگاں کہ ادا اگر اے پیرینانی توکا خیر نے، ولے نوکیں نسل توکا بلکہ بہار اڈ بہ بی۔ نوکیں نسل توکا فرزندان توحید جوڑ بہ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق، آئی عادات، سبحان اللہ، سبحان اللہ۔ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ خلق عظیم۔ اللہ گوشگا عظیم۔ منی محبوب اخلاق کس مقابلہ کت نہ کنت۔ حضرت انس فرمائنی، من وتی عمر واجہ خدمت توکا گوازیں، ولے یک روچ من رسول ءَ را ندی کہ وتی ذاتی مسئلہ آنی توکا زہر بگریت۔ دین بارہ واجہ غصہ کتا، اللہ حق بارہ واجہ غصہ کتا، حقوق العباد بارہ واجہ غصہ کتا، ولیکن وتی جند ذاتی معاملہ یا محمد عربی غصہ نہ کتا۔ حلیم بوتا۔ اللہ اکبر۔ درود شریف ختم کن۔ ہنچو چو زندگیں، چو زندگیں یا حرکت بچا، اے ڈولا۔ گو ما ہور بہ بوانے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ ہاں، پدا گڑا گوشاں درود چی چیزے؟ کما صلیت، بوانے جوانا، علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ درود بوان ما پورن کم۔ او منی برات، او منی عزیز، او بوہامور جوان، تو محمد عربی امتاں یک امتی ئے۔ من و ترا باید ایں کہ من تو محمد عربی اخلاق حسنہ ہمیشہ باید مطالبہ کنے بچارے۔ محمد حلم چنچو بوتا، آئی تحمل چنچو بوتا، آئی برداشت چہ اندازہ بوتا۔ من تو باید ایں وترا بہ اخلاق رسول اللہ رنگدار بکنیں۔ ہنچو کہ گندے مروچی جلسہ ما شما ادا منعقد کتا، مکہ میدانا آقا نامدار محمد عربی رحمت اللہ للعالمین صحابیانا جم کتگاں، لہتیں معدودیں صحابہ کمکن تازہ اسلام نوکی رسول ادعای نبوت کتا۔ ابوبکر موجود ایں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم اعلان کو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توحید واز کنگ لگے، تقریر لگے، اے بے ایمان ابو جہل یاہت ہمودا۔ ابو جہل جلسہ توکا اوشتات، محمد عربی ءَ را بد بی راہ گو، محمد عربی ءَ را ناشائستیں جملہ و کلماتی گوشت۔ بس نکو، واجہ توحید بیان کتگا، ابو جہل حرکت کو، را محمد عربی ءِ گریبانگے، ہمیں صحابیانی توکا، صحابہ کمکاں، مشرکانی تعداد بازیں، محمد عربی ءِ گریبان ابو جہل ءَ گئے، واجہ رے چنڈیں دور دا زمینا، سنگ ہمودا ایرا، اسلام خاطر محمدی سکیانا برداشت کنگے، قرآن منی تئی حد رسینگ واسطہ محمدی زحمتانا برداشت کنگے۔ او امت توجہ۔ اے قرآن مفت منی تئی کرا نہ رستا۔ مزنیں جو ہونانی ریچگ بوتا۔ مزنیں خندق چہ خوناں پر کنگ بوتگن۔ وش وشیں خوبصورتیں جواناں وتی زندگی آرا اے قرآن واسطہ قربان کتا، نی قرآن پہ من پہ تو اتکگ رستا۔ وش وشیں، با عزت و با شرفیں خانوادہ و نامدار و نسبدار و عزتدار و فامیلداریں اول اسلام مسلماناں مثل بی بی سمیہ ڈولیں خاتوناں وتی عزت قرآن واسطہ قربان کتا، مروچی نوں منی تئی لوگ توکا مات قرآن وانگئے۔ مفت نیاتکا ابا، اشی واسطہ قربانی مزنیں دیگ بیتا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم دور دا ابو جہل زمینا، سنگی ایرت، یہ سنگار زو محمد عربی پیشانی مبارک جت، سر مبارک خونے، و ہنگہ یہ نا انصاف ظالم ابو جہل بس نہ کنت، وتی کثیفیں پلیتیں پاد ابو جہل زرتا محمد عربی پاکیں مبارکیں گردن سر ایر کتا فشار دنت۔ محمد عربی کپت زمین سر۔ امیر حمزہ ءِ مولد کنیز آ جنین غیرت مندیں، وقتی کہ اے چیزان بوتی چمان گندی تحمل نہ کن، برداشت نہ کن۔ جنین غیرت پادی ءَ رو دا امیر حمزہ لوگا، امیر حمزہ جنینا سہی کا، بی بی شما سہی کہ ابو جہل گو محمد چے کتا؟ ہنگا امیر حمزہ ایمان نیاورتا۔ ولیکن امیر حمزہ ہمدردی گو رسول اللہ ہستے۔ ہمدردی کن ولے مشرف بہ اسلام نہ بوتا۔ کسی اگر رسول را اذیت بکا، امیر حمزہ لانک بندی وشتی برای دفاع محمد صلی اللہ علیہ وسلم۔ بی بی ءَ گوشت، تورے کتا؟ گوشتی، بیا کہ واجہ جتا زمینا، واجہ گلو مبارک سرا ابو جہل وتی ناپاکیں پادارا بہ پاکیں سینہ ءَ محمد ءَ وتی پادارا ابو جہل ایر کتا و محمد چماں زردا ہمودا۔ حضرت امیر حمزہ وقتی کہ سہی بو، شہ لوگا شمشیر زو حرکت کرا اودا، اودا ہمے دیوان توکا ابو جہلا رگے زمینا جت، یک ڈوکے ابو جہل سرا جا، ابو جہلا را ہمے ڈولا حضرت امیر حمزہ جت کہ آئی محمد صلی اللہ علیہ وسلم ءَ را اذیت کتگا۔ محمد عربی گو، او منی ناکو امیر حمزہ، من نہ لوٹاں کہ تو شہ ابو جہل ءَ منی بدل ءَ بگرئے۔ یلہ کا ابو جہل ءَ، ابو جہل ءَ بل آزادیں۔ گوشی، ما اتکگاں کہ تئی دل وش بہ بی، شی تئی سرا ظلم کتا۔ لوٹے منی دل وش بہ بی، اے حمزہ، اے امیر حمزہ، لوٹے وتی برازتک ءِ دل ءَ وش کنے؟ گڑا گوش دار، اگر تو لوٹے محمد عربی ءِ دل خوشحال بہ بی، محمد عربی ءِ دل پہ ابو جہلی جنگ خوشحال نہ بی، گڑا بیا تو وت مشرف اسلام ببو، بیا اسلام ءَ قبول بکن، گڑا محمد بن عبداللہ ءِ دل خوشحال بی۔ بگوش سبحان اللہ۔ امیر حمزہ چاری واجہ ویل نہ کن، فرمائنی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ امیر حمزہ مشرف بہ اسلام بی۔ محمد عربی انتقام گرگ ءَ نیاتا، انتقام معاف کنگ ءَ یاتا۔ بدلے گرگ ءَ واپینگ ءَ یاتا، اودا انتقام جوئی و انتقام گیری ءَ نیاتا محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ براتاں، او براتاں، من لوٹوں دگہ ہبر گوں شما بکنوں، توجہ بکنے۔ ما باید وتی اخلاق ءَ ملاحظہ بکنے، بچارے۔ مئے کتاباں تاریخی نوشتہ، ابو جہل ءَ مکر کو۔ اے بوہامور ءِ نوجواناں، مرچی ما شما بہ ترازوی محمد صلی اللہ علیہ وسلم وتی اخلاق ءَ وزن بکنے، بچاریں کہ مئے اخلاق چطوریں۔ مارا ہچ تحمل نی، مارا برداشت نی۔ اینچلکیں ہبرے بہ بی، ما آئی ءَ رودن کوہے اڈ کنیں، فساد جوڑ کنیں، جنگ دعوا اڈ کنیں، لوگانی لوگ ءَ برباد کنیں کلیں۔ نہ، اے محمد ءِ اخلاق نہ ایں ابا۔ ادا گوش دار محمد ءِ اخلاق۔ اما محمد ءِ اخلاق حسنہ ءَ گوش دار۔ ابو جہل مکار وتی لوگ ءِ دپ ءَ کل جتا، کل ءِ چاہ ءِ دپ ءَ تگردی ایر کتا۔ و نفر راہ دا محمد ءِ نیمگ ءَ بگو، تئی ناکو بیمار ءَ نیائے نہ چارے ابو جہل ءَ۔ اے تولگیں مکار چے گوشگا ایں؟ اے تولگیں مکار، اے روباہیں مکاریں ابو جہل بیمار نہ ایں، وترے پہ زور بیمار کتا۔ زان کہ یہودیاں بیمار باں، محمد روائنی احوال پرسیا، گڑا اگہ من بیمار بیاں، چطور منی احوال پرسیا محمد نہ ایں؟ کئیت محمد منی کرا؟ صلی اللہ علیہ۔ ہر وقت کہ من رسول نام گے، شما درستان چو شارج ببی، یعنی صلی اللہ، صلی اللہ۔ ہاں، گڑا من شما رندا گوشاں۔ رسول علیہ الصلوۃ والسلام ہر وقتی کہ پیغام رسے ابو جہل بیماریں، واجہ گوں چند نفر حرکت کو، لوٹتے ابو جہلی لوگ بے، ابو جہل حال پرسی بکنت۔ آ مکاریں روباہ تولگیں ابو جہل لوگ ءِ دپا، وتی دروازگ ءِ دپا چاتے جتا، چات ءِ سرا تگردے ایر کتا تاکہ چات گندگ مہ بی۔ و محمد وقتی کیئے، ما شمی تگرد سرا محمد ءَ گوازینیں، بل محمد چات ءِ توکا بکپی۔ ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ اللہ زمین سرا ابو جہل مکر کنگ ءَ، تدبیر کنگ ءَ، محمد ءَ شکست دئیگ ءَ، محمد ءَ چات ءِ توکا دور دئیگ ءَ، محمد صلی اللہ علیہ وسلم ءِ ضرر رسینگ ءِ واسطہ چات جتا، چات ءِ دپا تگرد ایر کتا تاکہ محمد تگرد سرا پاد ایر بکن، توکا بکپی۔ اے تدبیر ابو جہل ءِ گے۔ ادا زمین ءِ سرا، فرش ءِ سرا، و منی رب ءَ اودا عرش ءِ سرا تدبیر کتا ابو جہل ءِ دور دئیگ ءَ۔ ابو جہل فرش ءِ سرا محمد ءِ دور دئیگ ءِ نقشہ ءَ کشگ ءَ ایں، و منی مولا عرش ءِ سرا ابو جہل ءِ دور دئیگ ءِ نقشہ ءَ کشگ ءَ ایں۔ نی شما بگوش گڑا کجام نقشہ عملی بی؟ فرش ءِ یا عرش ءِ؟ فرش ءِ نقشہ ناکام آں، کامیابیں نقشہ درو کئیگاں؟ عرش والا ءِ۔ ما گندگاں شپ روچ حکومتانی کاراں، دنیایا، مہلونکا، لوگانی، قصہ، کہانی، ہرچی کہ ادا تدبیر تصمیم بی ناکام، تصمیم تدبیر ہما کامیابیں کہ آرا رب اودا جوڑ بکن۔ ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ اللہ۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام حرکت کو، گوشت منی مولایا رب العالمینا، او جبریل امین، برو رحمت للعالمین کرا۔ رب العالمین جبریل امین را رہ دا کئی پانگا؟ بگو رحمت للعالمین پانگا۔ جبریل امین پیداگیں، رب العالمین قاصد، رب العالمین قاصد جبریل امین پیداگیں کئی کرا؟ بگوشے رحمت، اللہ۔ یہ جاگہ شاعر نہ وش گوشی کہ طلع البدر علینا، طلع البدر مبینا، رحمة للعالمین، وبشیرا ونذیرا، منجیا دنیا و دینا۔ ہر کس محمد نقشہ برو، آ دنیا یا ہم نجات حاصل کا، دین توکا کامیاب، دنیا توکا ہم کامیاب۔ بشیر و نذیر رحمت للعالمین۔ سلام علیک یا رسول اللہ۔ ہاں جبرائیل، خیر ہے؟ گوشی بلے۔ آ مکار، بڈا، روبا، تولگا، ابو جہل۔ اے خناس نام پیسرا ابو الحکم ات۔ کیا نام ہے؟ ابو الحکم۔ ہنچی ہوشیاریں مردمی ات۔ اشی گپاں درو حکمت اتاں، اشی مجلس توکا مردماں استفادہ کو۔ ولیکن چہ روچ کہ رسول خلاف اشیا لانک بست، محمد مقابلہ وقت کہ ابو جہل اوشتات، اشی حکمتان اللہ درو ختم کتا، نام کئے بی؟ ابو جہل۔ ابو جہل پدر جہالت، اے ذی جہل، صاحب جہالت۔ اللہ اکبر۔ ہاں، اے بڈائیں روبایا وتی لوگ ءِ دپا چات جتا، تگرد ایر کتا۔ لوٹی اے محمد ترا توکا دور بداں، ولیکن تو دل جم ببو۔ اود نقشہ ہمیشیں کہ اے مرد وتی جتگیں چات توکا باید مردک وت بکپیت۔ اللہ نقشہ اش۔ تو روئے، ادا کہ تگردیں درے دپ مساوی مرو۔ جبریل چو نقشہ دا، اے ڈول، اے ڈول۔ جبریل پیسرا بی، رسول رندا، راہنمائی کو چہ ادا بگوز یا رسول اللہ۔ گوشی صلی اللہ علیہ وسلم۔ گڑا کئی نقشہ کامیاب ہے؟ ومکروا ومکر، واللہ خیر الماکرین، خیر الماکرین اللہ ہے۔ ابو جہل چمودا منتظریں کہ کدی رسول بئے۔ وقتے کہ رسول اتک و چہ چاتا بر گوست و ترا رد دا، ابو جہل گوشت، واجہ، واجہ، چی نیمگا چہ ادا؟ انگو راہ شر نہ، ہمدا سرے ہوش شو، دماغ خراب بو، بے حال کو کہ تگرد من داتا، ترپ تہا چاہ ایر بو۔ چو تانتگیں آرتا چانگ بو ہمودا۔ نوں پیرہ مرد کپتا، واہ و زار انت، دست و پاد و چم و پونز چہ ہاکا پر، نوں برزا چاری کہ کئے من درک۔ و چو ہم زان کہ چاپ من جتا، محمد واسطہ اوں جتا، ولے وت کپتوں توکا۔ غلاماں ہر یکے ریسمانے چادرے و بیائے واجکار در کنیں کشیں، ہر چیز زور جنا ابو جہل در نئے۔ کمبا، تو پیسر انچو گران نہ بوتگے۔ مئے تاریخاں نوشتہ کہ اے لحظہ کہ اشان چیلک راہ دا، ابو جہل وتی سرینا بست و چادر بست و اشان کشگ شروع کو، چیرا پرشتیاں زور جا داشتش کہ در مئے برزا۔ گران کشت۔ ومکروا ومکروا واللہ خیر ال۔ جواناں، ہچ مترسی، دنیا ءِ تدبیراں اگر رب تہ ملوٹی شمارا ہچ کس ہچی کت نکن، دل جم بی۔ صرف وتی تعلق ءَ گوں خدا ءَ یک بکنے بس۔ ربارا وتی حامی بکنے، ربارا وتی پارٹی بکنے، ربارا گوں رب وترا بلچینے، گوں رب وترا قریب بکنے۔ ہر وقت کہ شمئے پارٹی رب العالمین ببی، ہر وقت کہ شمئے رفیق رب العالمین ببی، ہر وقت شمئے ولی رب العالمین ببی، ہر وقت کہ شمئے دوست رب العالمین ببی، ہر وقت کہ شمئے حامی و ناصر خدا ببی، گڑا دنیا ءِ نقشہ شمارا ضرر دات۔ اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الی الظلمات۔ یہ قرآن گوشی۔ اللہ کئی دوست ہے؟ اللہ کئی پارٹی ہے؟ اللہ ولی الذین آمنوا۔